Bonjour tout le monde, salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh في فيديو جديد toujours avec le théâtre مسرحية tes parents dans l'embarras كنا شنا le début شنا العقدة دابا غنشوفوا les actions الأحداث bien les actions via les péripéties donc الهدف هو identifier les péripéties dans cette pièce التعرف على الأحداث في هذه المسرحية. Avant de lire la scène, avant d'étudier, d'analyser la scène, تحليل غادي نشوفوا la structure d'une pièce théâtrale فيها أربعة المراحل أربعة les étapes بحال مثلا الحكاية فيها البداية فيها الحدث غير المنتظر فيها الأحداث فيها الحل فيها النهاية فقط الأسماء تختلف. قبل المسرح كنقولوا المشهد الأول هو كيتسمى la scène d'exposition مشهد العرض دونك هو يناسب البداية elle correspond au début هو البداية la scène 1 le début scène 2 كتكون العقدة الدراماتيكية ou bien le problème scène 2 c'est le problème c'est l'événement inattendu الحدث غير المنتظر هو طلب فيراري. troisième كيكون عندي مشكل كنقلب على الحل ou bien نتائج الحل ça s'appelle les péripéties ou bien les actions. سين 3 كتكون سين 3 اكسيون كنقلبوا على الحل شيرشي لا سوليوشن غنمشي عند الطبيب غادي نحاول نقلب على الفلوس غنحاول نلقى الحل المشكل ديال مون فيس. اخر ايتاب كتسمى لو دينومون نوي عقده دينوي حل العقده نوي لا كرافات كتربط العقده كتربط الكرافطه دونك ربطه العنق دينوي حل العقده. Donc pour mieux faciliter la compréhension du texte غادي نشوف بعض les expressions bien les mots difficiles vocabulaire معجم. Mot 1, désemparé. Je suis désemparé. Qui ne sait plus quoi faire, quoi décider suite à quelque chose qui s'est passé. يعني ما عرفتش ما ندير. كنقولوا أنا حائر. J'ai beaucoup de problèmes. Je suis désemparé. Deuxième expression, un modèle réduit. Modèle plus petit que la taille normale. شوف هاد السيارات وحدة في اليمين وحدة في اليسار. فين هي la vraie voiture وفين هو le modèle réduit. لعبة. Donc modèle réduit نموذج مصغر لعبة vraie voiture donc حقيقية سيارة حقيقية. Troisième camisole une camisole chemise à manches fermées utilisée autrefois pour maîtriser des malades mentaux agités. donc بحال مثلا في بويا عمر كيحبسوا الناس كيديروا لهم السلاسل كيربطوهم باش ما يضربوا روسهم باش ما يتعداو على شي واحد باش ما يجرحوا روسهم. donc autrefois كانوا كيستعملوا هاد لا كاميزول فيها واحد الكمام طوال كيديروا في يديهم باش ما يتحركوش دونك سي دونك معنى اخر عاوتاني كتعني سو فيتمون بيان ديباردور دونك كاميزول دو فورس انه هو لباس يستعمل لايقاف لمنع المرضى النفسانيين او الحمقى من باش ما يضروا روسهم ça s'appelle camisole de force. Psychiatre un psy c'est un médecin spécialiste dans le traitement bien du traitement des malades mentaux طبيب متخصص في علاج المرضى الذهنيين بيان الحمقى بيان المرضى النفسانيين اكتئاب الصرع الخوف ديبرسيون يعني غنمشي عند بسيكياتر هو فقط كيتصنت ليك il vous écoute très très bien pour vous prescrire des médicaments. un psy un psychiatre bien un psychologue. expression suivante faire des économies économie جمع donc هو اموال توفير داكشي اللي كتخبي كتوفر دوير زمان. somme d'argent mise à côté هو مبلغ من المال كنحطوه على جنب. argent d'épargne نقود التوفير كنديروا في الحصاله. السو هما لي سو هو قطعه من 5 فرنكات كانت قبل لورو ملي كنقول لي سو هو لارجون جي با دو سو ما عندي حتى فلوس جي بوكو دو سو جي بوكو دارجون فريك بيا فلوس. expression suivante je suis démuni je suis très pauvre je suis pauvre, j'ai rien, bien j'ai pas d'argent. Donc démuni, c'est la personne qui est privée de ressources de quelque genre que ce soit. يعني ما عندوش موارد كيفما كان نوعها. مثال à la fin de l'hiver عند نهاية الشتاء كنا فقراء جدا. toutes ces dépenses une fois payées ملي كتصرف هاد المصاريف كتدفع المصاريف il se trouva fort démuni. donc لقى راسو فقير جدا تحت الضص sans sous ما عنده حتى ريال. Maintenant on va voir واحد البروسيدي واحد المويان كيستعملوه المسرحيون باش يضحكوا الناس كيتسمى لو كيبروكو. انت كتكلم على حاجه انا كنفهم حاجه اخرى انت كتكلم على واحد السيد انا كنعتقد بانك كتكلم على واحد اخر. بيان شوف مثلا الوسط واحد 6 شافها 9 الاخر شافها 6 دونك واحد شاف 6 9 كلها كيشوف من الزاويه النظر يعني كاين سوء تفاهم ما غيتفاهموش il y a un malentendu. نعطيك مثال انت كنتي في القهوه قهوه كبيره كنتي مع ولدك وهاد القهوه فيه بزاف ديال لي سيرفور سربايه قلتي ليه فا شيرشي ان غارسون سير قلب عليا واحد الغارسون
هو غيخرج الزنقه غيمشي يلقى واحد الدري صغير غيجيبو ليك. اش غتقول ليه؟ اي مون فيس كيسكو تو دونك tu fous واش انت مسطيش؟ قلت لك انا moi je t'ai demandé باش تعيط ليا لو غارسون، يعني انا كنعني بالغارسون هو السيرفور وانت عنيتي بالغارسون هو دري صغير. ça s'appelle un quiproquo. je vous donne un autre exemple. كيقول لك مثلا صاحبك hier j'ai acheté un café، يا امس شريت واحد القهوه. انت كتعجب كتقول كومون tu l'as acheté، انا كنعرفك ما عندك حتى ريال. كيقول لك واش ما تيقتنيش tu veux le voir، واش بغيت تشوفو؟ سودان بدا كيقلب في جيبو، انت دهشتي غيجبد لك واحد الساشي ديال نسكافي بيان قهوه سامار بيان استا. يعني انت كتعني بالكافي المكان، مشى عقلك المكان، هو كيعني به ان بواسون بيان لو كافي القهوه العاديه اللي كنشرب. دونك اون ا اون لوسون دو ليكتور، حصه ديال الدرس ديال لا ليكتور. l'objectif الهدف identifier les péripéties dans la pièce des parents dans l'embarras، التعرف على مرحله ليزاكسيون بالاحداث في مسرحيه أبوين في مأزق أو في مشكل لديهما مشكل مع ابنهما مارتن. بداية la première scène هي la scène d'exposition. Martin, le père et la mère, ils parlent de Martin. C'est un garçon désobéissant عنده كل ما يحتاج لكي يكون سعيدا، mais malgré tout ça il n'est pas heureux. شفنا la deuxième scène هو العقدة. واحد النهار طلب ليهم واحد la vraie Ferrari. C'est une demande surprenante، bien c'est une demande inattendue، bien c'est une demande imprévue. طلب غير متوقع مع علما أن حالة الأبوين المادية يعني على قد الحال. donc ils sont démunis mais ils sont pauvres. دابا غادي نشوفوا نقراو التكست ونجاوبوا على لي كيستيون دو كومبريونسيون، وغادي نشوفوا واحد التقنية كيستعملوها في الكوميديا باش يضحكوا الجمهور كيتسمى سوء تفاهم. كيبروكو، انا كنتكلم على حاجه وانت كتفهم حاجه اخرى. انا كنتكلم على واحد فلان وانت كتعتقد باني نتكلم على فلان اخر. ça s'appelle en français le quiproquo. bien je vais lire. Désemparés, les parents de Martin décident de consulter un psychiatre pour les aider à gérer leur conflit avec Martin. Désemparés كنشرحتها لكم يعني je ne sais quoi faire، يعني عندي مشكل ما عرفتش ما ندير. donc je suis désemparé. كنقول هذا الله. oui les parents de Martin décident de consulter un psychiatre. donc والدة مارتن قرر أن يستشيروا طبيب نفسي pour les aider à gérer leur conflit avec Martin، باش يعاونهم يدبروا الصراع. un conflit صراع كنقول مثلا entre Israël et la Palestine il y a un conflit، صراع إسرائيلي فلسطين avec Martin. Père, eh bien, figurez-vous qu'aujourd'hui, notre fils nous demande une Ferrari. Eh bien, figurez-vous qu'aujourd'hui, notre fils nous demande une Ferrari. Donc, ولدنا هاد الأيامات طلب لينا واحد لا فيراري. Mère empressée dit Descali avec des fauteuils rouges et une carrosserie en cuir. بغاها يكون عندها كراسة حمرين مع الكاروسري تكون من الكوير، يعني شي حاجة غالية بزاف. بيان دابا اسمعهم البسيكياتر. ان موديل ريدوي يعني كيعتقد بأن مارتن بغى نموذج مصغر. راك شرحتها لكم ان جوي يعني ماشي مشكل داكشي بسيط. il veut un modèle réduit et vous n'avez pas les moyens de le lui payer. donc بغا واحد اللعبة ولكن نتوما ما عندكمش الامكانيات باش تخلصوها باش تشروها ليه. Je vais vous faire envoyer un chèque. غادي نصيفط لكم واحد لو شيك que vous me rembourserez à la fin du traitement. غتعاود تردوا لي تخلصوني فيه من بعد العلاج après le traitement. à quel nom؟ شنو سميه بغيتي نعمرو؟ سميتك انت او سميت مراتك؟ à quel nom؟ le père non docteur. لا طبيب. il veut une vraie voiture rouge avec un moteur à injection et siège éjectable. لا بغا واحد فيراري حمراء عندها واحد المحرك انجيكسيون ديال المازوت لازانجيكتور، وعندها كرسي داك كيترفع وكيهبط اوتوماتيك، يعني شي حاجه غاليه يعني بالغ هو. بيان مير tu y vas un peu fort. قالت لي مو عفوا مرتو زدتي فيه بزاف، بالغتي بزاف، ماشي هادشي اللي بغا ولدنا، انت زدتي شي واحد المواصفات. Le père mettant la main sur le micro du téléphone، دار يدو على الميكرو ديال التليفون باش ما يسمعوش طبيب، يعني غيتكلموا بيناتهم. قال لها il faut toujours un peu exagérer pour être pris au sérieux. بعض المرات خاصك تبالغ باش يهتم بك الاخر. بحال مثلا ملي كتدخل للسبيطار العمومي كتقول لهم ودي عندي واحد المرض، ما كيتسوق لك حد. ملي كتبدا تغوت وكتبكي وكتبوحط كتبالغ، يعني كيجروا كيقابلوك. دونك
Non, il faut toujours un peu exagérer pour être pris au sérieux. ديما تبالغ باش يهتموا بك الآخرين. Le psychiatre دابا غيتكلم مع السكرتيرة ديالو. À sa demoiselle de réception à propos du patient à camisole. Bien, السكرتيرة كيتكلموا على واحد مرض عقلي او مريض نفسي كنقول حمق دايري ليه لا كاميزول. شرحت لكم لا كاميزول. Bien. Non pas celle-là. قال لها لا ماشي هادي. لا غوز. ديري ليه لا كاميزول غوز الورديه. باسي لوي لا غوز. لبسيه لا كاميزول غوز. هنا الاب ما غاديش يفهم كاين سوء تفاهم. دونك غوز كيتكلم على طبيب كيتكلم على لا كاميزول. الاب اعتقد بانه كيتكلم على لا فواتور. قال ليه لا روج دكتور حمراء دكتور. مي اسكو لا كولور ا فريمون اون غروند امبورطونس. قال لهم الدكتور واش اللون عنده واش مهم كاع حتى لهاد الدرجه؟ كيبان لي ما عندوش اهميه. البسيكياتر نو ان طون واحد المده وقف شويه قال ليه اسكو سو سورا تو واش هادشي اللي كاين صافي هادشي اللي كاين. لو بير كو فوتيل فير دكتور كو فوتيل فير دكتور واش خاصنا نديرو. كيطلب نصيحه وكيطلب مساعده. نو سوم ديموني فقراء نحن فقراء يعني الله غالب على قد الحال. لو بسيكياتر كومونسي بار كونتي فوز ايكونومي. كومونسي بداو تبقاو تحسبوا داخروا شويه حضروا شويه الفلوس. قديما حضروا شويه الفلوس بوغ جيري لامبري شي حاجه كتوقع لا قدر الله. دونك علاش كيتكلم الطبيب هنايا؟ كيتكلم على الفلوس ديال العلاج ديال الزياره وديال العلاج. هما كيعتقدوا بانه كيتكلم على الفلوس ديال الطوموبيل لا فواتور. هنا سوء تفاهم. سوء تفاهم الاول اللون غوز لا كاميزول روج لا فواتور. ارجون هو كيتكلم على التريتمون. هما كيعتقدوا بانه كيتكلم على l'argent de la voiture. Je قال ليه الاب non il n'en est pas question. il n'en est pas question. لا مجال للسؤال. oui nous ne céderons pas. ما غاديش نستسلموا ما غاديش نشريو ليه حنا هاد الطوموبيله بهذا الثمن الغالي qui coûte beaucoup d'argent. le psychiatre il ne s'agit pas de la Ferrari. قال لهم انا ما كنتكلمش على الفلوس ديال فيراري. il s'agit de votre éventuelle visite chez moi. انا كنتكلم على الزياره المرتقبه اللي غتجيو عندي. Si vous pouvez payer comptant, il a كنتو espèce cash, je peux vous recevoir ce soir encore. يعني نستقبلكم انا دابا هاد العشيه ما عنديش مشكل. يعني سي ان ميدسان كيهمو فقط لارجون. بحال بزاف ديال المتخصصين تخصصات فقط كيهموش في حاله المريض. والا سينون ادريسيفو ان كوليغ. غادي نصيفطكم عند شي واحد من الزملاء ديالي. جي دو تري بون ادريس. عندي عناوين جيده. الا عندكم فلوس كاش مرحبا بكم. عندكم غير شيك ولا شحال شوفوا شي واحد اخر من غيري. entendu à tout à l'heure. مفهوم داكور. الى اللقاء. الى اللقاء. تمام. الوغ قلت لي اش كاين ومن بعد اش غنديروا دابا؟ بير كونطون سي سور دون سون بورت موني. يحسب نقوده في البورت موني. بورت موني هو محفظه ديال الفلوس. بورتفوي اللي كنديروا فيها الوراق بيرمي. va réveiller ton gros nounours en seront chez le psychiatre. ديال سيري فيقي le gros nounours داك ولدك. دونك on seront chez le psychiatre. غادي نمشيو هاد العشيه عند psychologue bien psychiatre. غتشوفوا مثلا les questions de compréhension. قالك j'observe et je comprends. ألاحظ وأفهم. دونك طابلو ديداسكالي. عندنا نوعين دو تيب دو ديداسكالي. انترن هو الكلام لا بارول. اكسترن هما بين قوسين اللي كيعطيهم الكاتب pour mieux jouer la pièce. pour mieux jouer la pièce. Deuxième les personnages شخصيات المشهد. le lieu مكان المشهد. moyen de communication وسيلة التواصل. souci des parents هم أو مشكل الأبوين. réponse du psychiatre جواب الطبيب النفسي. فرضية دو ليكتور فرضية القراءة حول موقع هاد لاسين في المسرحية كاملة. واش هي البداية واش هي المشكل واش هي النهاية أو هما لي زاكسيون. اكسيون دي زيفينمون احداث كنديرهم عمليات كنديرهم باش نحل المشكل. لي ريبونس لي بيرسوناج سون 3 لو بير لا مير اي لو بسي. le toubib bien le psychiatre bien psychologue. le lieu عندنا مكانين. le père et la mère sont dans leur maison كاينين في الدار. le psy est dans son cabinet في العياده ديالو في البيرو ديالو. moyen de communication وسيله التواصل. c'est un appel téléphonique. دونك سي ان ابل. عندنا رساله عندنا ريزو سوسيو بيا تقابلتي معاه مباشره. هنا فقط تكلم معاه. لي بارون جوان لو بسي بار تليفون تكلموا معاه بالهاتف. سوجي دو لا كومونيكاسيون موضوع التواصل.
Ils demandent l'aide du psy parce que leur fils Martin leur pose des problèmes. كيقلبوا على مساعدة الطبيب لأن ولدهم خلق لهم مشاكل. Souci des parents. هم الوالدين. La demande d'une vraie Ferrari par Martin. ولدهم طلب لهم سيارة غالية حقيقية. Bien. Réponse du psy. جواب طبيب. قبل انه يستقبلهم في المساء. يبغى نمشيو لومبلاسمون، المكان ديال هذا المشهد في المسرحيه. الا شريت مثلا هذا الكتاب، هذه المسرحيه، بديت كنقرا، فين غنلقى هذا المشهد؟ واش في البدايه المشهد الاول، المشهد الثاني بيا المشهد الثالث بيا الرابع؟ هو المشهد الثالث كيتسموا لي زاكسيون بيا لي بيريبيسي. هنا قال لك سيدي جو ريليف دون لو تيكست لي زانديس كي ديكريف لي تري دو كاركتير دي بيرسوناج. يعني غنوصفوا الشخصيات انطلاقا من هذه المسرحيه. يعني كنتكلموا على لي تري الكاركتير بيان portrait moral, أخلاق ديالهم. مارتن اش قلنا؟ c'est un garçon عنيد. c'est un garçon têtu. un garçon toujours mécontent. حزين. toujours mécontent. بحال كيتكلم مع والديه. c'est un garçon غير مؤدب. c'est un garçon impoli. impoli. les parents, ils sont désemparés. يعني ما عارفين ما يديروا، عندهم مشكل. désemparés. donc les parents sont troublés. مبرصطين. troublés. les parents sont inquiets. قلقين. inquiets. ou bien هازين الهم، كنقولوا راه في الهم. les parents sont soucieux. le psychiatre يهمه فقط الفلوس. donc c'est un psy matérialiste. مادي. matérialiste. كيهمو قلنا هو اش كيهمو لو فريك او بيان l'argent.